نے ہند رقمک نظر و نیاز کفارہ اور فدین ہند مستحق کی تم سے کہیں مستحق. حضرت مفتی اعظم پاکستان مولانا مفتی محمد شفیع رحمہ اللہ یم شیخ الاسلام علامہ تقی عثمانی صبن والد بزرگوار شو اور پڑوسی ملک گوڑی کی مفتی اعظم شو. حضرت تھانوی مولانا شاہ محمد اشرف علی صاحب تھانوی فاروقی رحمت اللہ علیہ سندی خاص خلیف شو. حضرت علامہ انور شاہ صاحب کشمیری رحمت اللہ علیہ سندی خاص شاگرد شو. سکت نفر آس بوڑ تم شو سراحتن جوار الحقس مزن یس تقریباً نمتن رسائلن پہ مشتمل شو. پانچن جلدن ستن جلدن مزن مختلف سائزن مزن سی کتاب شایع گمس تمو شو اکس مثال کس ٹائٹلسی پہ لیوکھمت کہ موجودہ دورس مزن دینی ادارے زکات اور خیرات سارے من زیاد مستحق تکیازی یمن دینی ادارن مز خرچ کرنس پہ صدقہ جاریہ تی غربا پروری تی فقرا پروری تی تکیاز عام طور پر سی دینی ادارن مزن غریب طبقہ یوان مے پنن یہ ادراک اور احساس اور مشاہدہ ونان کم و بیش نمت پنسمت فیصد غریب خاندان ہند شر سانین دینی ادارن مزن پران حس مے الحمد للہ تا اندم عمر دینی ادارن مز گزرمت اکثر و بیشتر بلکہ غالب اکثریت دینی ادارن مزن غریب طالب علم زیادہ پران حس آرام تم یمن نہ بچارن مطلب خرچ خطر مال تشان نش ام ہند مالین ہند خطر آسان لہذا دینی ادارن مز مال زکات صدقہ فطر اصور پوستاہ قربانی ہند رقم نظر و نیاز کفارہ اور فدیہ خرچ کرنس مزن واریاہ زیادہ فائدہ. نمبر اکھ صدقہ جاریہ, نمبر زو فقرا پروری غربا پروری, نمبر ترے اشاعت دین اور اشاعت علم. یم شن خصوصیات باقی غریبن مز میلان کی. بدی مولانا بلال صاحب قاسمی تہ اخ مثال, اگر تھی کس غریبس روپی ہت دیو بنیت زکات نکھے ووت مگر سہ روپی ہت سگریٹ ڈبیا آنان پہ سگریٹ چوان, اگر زکات دن وول وچ امس غریبس ام سن ضرورت پیش نظر تھوتھ دچایا صدقہ فطرس مز روپی ہت مگر افسوس ہا ام آئن اتھ سگریٹ ڈب امس کوتا مشکل گزری تہ فکری تران لیکن زکات ووت امس نکھ یہ گو بری امس میول پن اجر و ثواب. لیکن اگر یہ روپی ہت زد بکر اور امر دینی ادار کن غریب طالب علم پہ خرچ سن امن پوسن قمیض یزار ہنا یا زکات دن وول دی بنیت زکات قمیض یزار سوت سان اتھ روپی ہتس کلام پاکہ سان اتھ روپی ہتس دینی کتاب پہ غریب طالب علم دینی ادارن مز یہ کلام پاک تا عمر پران ثواب میل ہمس ام سن دل کوتا گژھہ شاد مان ایتس کالس یہ عبادت کر نماز پری کلام پاک پری پلو ولو لگت ثواب میل ہمس یم سندس ثوابس مز گژھہ نہ کمی کی. لہذا عام حالاتن مز بہتر اور افضل دینی ادارن مز یہ پن مال خرچ کر وچ حض یتیم ٹرسٹ یا یتیم فاؤنڈیشن یا باقی فلاحی ادار تمہن ہند ضرورت چھ انکار کی ٹھیک کینچن غریبن تمہن ہند ذریعہ مالی معاونت گسان تعلیمی معاونت گسان تس انکار کی مگر اخ کت تھو یاد امن فلاحی ادارن اینو یعنی مطلب یم مختلف تنظیم آسان انگریشن یہ مختلف ایجنسی آسان تم تمہن ہند مدد کران تمہن ہیکن غیر مسلم برادری تی مدد کرت تمہن انسانی تنظیم تی مدد کران این جی اوز تی مدد کران دینی ادارن صرف اور صرف بچیر یمے سفید پوش مسلمان زیادہ تر مدد کران ہمن واتا یتیم سن سرپرستی تس پری فضیلت منڈن مسکینن مالی امداد کرن تس قرآن اور سنتس مز بہرحال فضیلت لہذا چھن ام چیز نش انکار کی مگر تمن فلاحی ادارن باقی تنظیم تی خوب مالی مدد کران
دینی ادارن بچر مسلمان یت مدد کران اور انتہائی کمزور حالت مز مل لحاظ سن دینی ادار لہٰذا ام حوالہ کر بارز اور اگر میان ذریعہ کت مولانا بلال صبس علاوہ بیس تان تات پن زکات صدقات عشور خیرات نظر و نیاز فدیہ اور کفاران ہند بہترین مستحق دینی ادار یت مزہ یتیمن ہن پرورش تھی بیت المال مفہوم تھی دینی ادارے مز اور گڈنیت بیت المال تصور دتمت دینی ادار وی تاز ات مز غربا پروری آسان اور بیت المال کس نسبت پہ اس نقد اور جنس تمک مستحق بہرحال امائی حضرات تم دینی ادارن من پران مے باسان قدرے تفصیل سان آہند ام سوال جواب تہ برہ کن فرمائی تو حضرت دویم سوال حضرت ات پہ یہ زکات یا عشر اٹھن مدن مز تقسیم کرن ضروری کن نہ وچ انما صدقات للفقراء والمساکین سہ نص قرآنی ات مز اٹھ مد آمت مگر اخ مد والمؤلفات قلوبهم سہ ساقط یعنی تمک حکم چھ ونکس کی صحابہ کرام ہندس مقدس دورس مز ابتدائی دورس مز اسلام نش مانوس کرن خاطر تمہن مالی امداد ایمان دن تمہن اسلامس کن مائل کرن خاطر مانوس کرن خاطر از قسم زکات اور صدقات دیوان لہذا مؤلفات قلوبهم جن کی تالیف قلب پیش نظر ہو اسلام کی طرف یمن ہن دل مائل کرن مقصود آس تمہن تہ ہیکو دت مگر ات پہ صاحب صوبن ہند اجماع اسلام دت خدا تعالی ہن پریت لحاظ غلبہ حصی تہ مانوی تہ لہذا اسلامس کن مائل کرن خاطر مالی امداد دن کس صورتس مز زکات اور صدقات دنس گنجائش تھی غربا اور مساکینو مز اس تہ مسلت میل سارے اٹھن پہ تقسیم کرن ضروری کس اکس دیتو امیش مثال دم بہ ات پہ عام طور پر ون ام زکات اور صدقات مستحق منڈ آسی مسکین آسی یتیم آسی اچھا لاچار آسی بیکس آسی امیش گام تم ساری جمع کرن کی ہتو مسکینو ہتو منڈو ہتو یتیم کٹو ساری جمع کرن ضروری کی یا اگر کانس یتیم کٹ سی دی یا اگر کانس منڈ زنانے دی یا اگر کانس لاچار سی دی بوت نک دینی ادارن من غریب طلبہ اور مسکین طلبہ تہ آسان حتیٰ کہ دینی ادارن من بچیر اپاہج لک تہ آسان یعنی لاچار لک تہ آسان معذور تہ آسان تمن پہ ہو خرچ کرت مگر ساری جمع کرت خرچ کرن چھ ضروری کی کانس اکس پہ تہ خرچ کرو زکات صدقات وسنک یعنی اگر اکس فردس عشر سے واتا پن سوری عشر مدرسس من دت آ بالکل مگر ام حوالہ اک چیز خیال تاون ضروری اکس غریبس چھ بیک وقت تیوت دن کی یم سیت سہ صاحب نصاب بن صاحب نصاب بن مطلب گو چاند ہند قیمت فروخت اگر آس مثلاً 30,000 روپی چاند ہند 52 تول چاند ہند اگر قیمت فروخت آس یا مطلقن قیمت آس مثلاً 30,000 روپی کان شخص بیک وقت 30,000 روپین ہند مال دن سہی کی تم بن بن ہوس دہ اکس تہ دمو زکات صدقات وسنک مگر سیت سیت مولانا بلال صب القاسمی یم چیز خیال تہ تاون ضروری کہ دینی ادارن مز یت زکات اور صدقات مستحق افراد تت پہ تمہن عمومی صدقہ جاریہ کے ناو تمو زکات صدقات علاوہ تہ پن مال پیش کر تکیاز اساتذہ کرامن ہند تنخواہ یتی صدقہ جاریس مز ملازمن ہند تنخواہ یتی صدقہ جاریس مز مدارسن ہز تعمیر یتی صدقہ جاریس مز مطبخ نظام یتی صدقہ جاریس مز مدارسن اندر عمارت بناونے آسان یتی صدقہ جاریس مز زمین آس مول ہند صدقہ جاریس مز قطب خان آس یتی صدقہ جاریس مز دینی ادارن مز مساجد یتی صدقہ جاریس مز لہذا تمن پزی زکات اور صدقات علاوہ عمومی طور پر صدقہ جاریہ خاطر تہ رقم دین تکیاز ملازمن ہندس ترخاس یا مسجد ہندس تعمیرس یا زمین ہندس خریداری مز زکات اور صدقات رقم خرچ کرن درست کی
حضرت یہ لگہ کنسٹرکشنس کی تعمیرات نہ کنسٹرکشنس لگہ نہ کی حضرت بیا سوال اس پوائنٹ اگر اس عوام الناس نش وکینس رپی زلش کر وصول صدقہ تے زکات کے نام اوشرک نام اگر اس یوہس ورس من رپی لشت گسا امن مصارفن من خرچ رپی لشت اس بچا یہ ہکوا اس سٹور سویت آئندہ وشاد آ یس مدرسوک محتمیم آئسی نگران آئسی نازم آئسی سوش لوکن ہن طرف یمن بچن پیٹھن خرچ کرنک وکیل لہذا مدارس ہکن یہ رقم پنن مصارفن ہند خاطر محفوظ تھوت اگر روپی لش از قسم زکات اور صدقات خیرات یہ خرچ گو اخ لش رود باقی سہ ہو ام پہ دت فوراً ادائیگی ضروری کی حضرت بیا سوال اس پہ یعنی اخ نفر سے دیوان اشر یا دیوان زکات امس واتا روپی لچھ تہ کور ون فرمو تہ یہ اکس ساتھ ہوں نا اکس نفر ترہن ساسن ہند مالک ہوں بن کہین تہ لیکن ساسن ہند قد یہ بناس پہ کہ زکات مجھ نصاب ساڑ دونزا تول چاند اہن تم قیمت ساڑ دونزا تول چاند ہند قیمت بن اچھا وہ اگر ہمو مدرسہ مز دن ام ہن سورے یہ مدرسہ مز دس چونکہ یہ متفرق مسائل یہ اکوئی مصرف وچ اگر اخ شخص پنہ مال زکات دیوان یا اشر دیوان سزن سمے روپی لچھس تھی بحثت لازم بحثت محتمم بحثت مدرسک ذمہ دار تھی امن دن والن ہند طرف وکیل مصرف تی یہ دیو تھی طالب علم مختلف انداز مز مثلاً طالب علم اکثر و بیشتر غریب آن کھین چین انتظام کرو مت وقت پہ تم دیو تھی بت زکات اور صدقات کی مد مزن جائز تاز یم وقت تمو بت روٹ رنت پک تم بنے تم بت مالک حس اور زکات اور صدقات مجھ تملیق ضروری کسی غریب کو نقد اور جنس کی صورت میں مال زکات کا مالک بنا دینا اگر تو امس غریب طالب علمس دیو قمیض یزار ہنا سردی ہند موسم آو سویٹر ہن دیتوس وارمر دیتوس پھیرن دیتوس ٹوپین دیتوس موزہ دیتوس اتھ پنج دیتوس گلوز دیتوس از قبیل زکات اور صدقات وتھے نک طالب علمن ون شخص یہ زیادہ اصل بوزن کلام پاک اس فسٹ یہ سیکنڈ یہ تھرڈ یہ تس دمو انعامس من کی چیز اور ساری غریب طالب علم دیتو تھی تمہن کلام پاک دیتو جائے نماز دیتو جناب یہ کتاب وتاب اسٹیشنری دیتو یہ بنائیتو مالک زکات اور صدقات مزن یہ ٹھیک یہ درست حضرت بیا سوال اخر سوال یہ اگر ونکس مدرسہ من امداد پوس کم حس کن سات کم ضرورت تس یا تو صرف امداد پوس لگ کیا ہوا قرض تلت یم مد مز تس مز خرچ کرت پہ ہکو اس واپس کرت بے ادا وچ مے روپی دہ تہ دت بنیت زکات امے دہ روپی خرچ کرن ضروری کی تاز کرنسی متعین گسان کی عدد ضروری دہ روپی مگر یہ دہن خرچ کرن ضروری کی اگر کس کا مجبور کن صورت حال آسی تیل ہکو تھی زکات اور صدقات کے رقم مزن روپی لچھا تلت بطور قرض ہچ کاپی مزن ڈائری مزن خاتس مزن حساب کتاب کاپی مزن لکھن ضروری فلن موقع پہ سو پیو اہس باہمی مشور سان تعمیرس پہ خرچ کرن ضرورت مشور پتہ کور اہس یہ طے یہ دمو بطور قرض پہ اہس یہ وگر ٹھیک ہے جائز گنجائش البتہ لوکن ترقیب دن اگر می آواز لوکن تان صاحب سروتن تان وات ام تھون نا مدلسن ہند مالی امداد مزن حد بندی صرف زکات اور صدقہ کسی صورتس مز کی بلکہ ام روزن بطور صدقہ جاریہ باقی رکومات مز تی دیوان حس بلکہ کی دینی ادارہ یم زکات اور صدقات رٹنی کی تم دپان اس دیو سو شد اور صاف مال یہ بہرحال تمہن ہند نظر یہ ٹھیک ہاں فرمائی تو بس حضرت یہ عرض ماشاء اللہ خوش گئی اللہ تعالیٰ کر